لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈنلەردىن مۇھاكىمە قىلدۇق، تەھلىل قىلدۇق جۇڭگونىڭ ئەھۋالى، جۇڭگونىڭ ۋەزىيىتىنى. ئەمدى قارايمىزكى، بۈگۈن چىسلانى ئېيتاي. 2024-يىل 2-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلا، ھەپتىگە چارشەنبە. ئەمدىكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، مەسىلەن، بۈگۈن ئامېرىكا ئاۋازى ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، بۇنىڭ ماۋزۇسى مۇنداق. خۇاڭفۇجياڭ قامال قىلىندى. مەسىلەن، ۋىرۇس دەۋرىدە شاڭخەي خۇاڭفۇجياڭ قامال قىلىنغان ئىدى. ھازىر يەنە خۇاڭفۇجياڭ قامال قىلىندى. نېمە سەۋەبتىن، بۇنى بىلگىلى بولمايدۇ. ياكى ۋىرۇس دېمەپتۇ ۋە ياكى ئىقتىسادىي قالايمىقانچىلىق دېمەپتۇ. كاساتچىلىق يېتىپ كەلدى. مانا بۇ گەپ ئېغىر گەپ، ۋەتەنداش. دېمەك، خۇاڭفۇجياڭ، شاڭخەيدە خۇاڭفۇجياڭ قامال قىلىندى، كاساتچىلىق يېتىپ كەلدى. ئاۋۋال شاڭخەيگە يېتىپ كەلدى. ئاۋۋال ئىقتىساد، جۇڭگونىڭ ئىقتىساد تومۇرىنى تۇتۇپ تۇرغان شاڭخەي شەھىرىگە يېتىپ كەلدى كاساتچىلىق دېگىنىڭىز. دېمەك، سىز شۇنى بىلىۋېلىڭكى، ۋەتەنداش، ئەگەر بىر دۆلەت ئىقتىسادنىڭ كاساتچىلىق دەۋرى باشلانغان بولسا، بەلكى بۇ ئەڭ ئاخىرقى قەدەم، ھۆكۈمەت ۋە ياكى دۆلەت ئاپپاراتىنىڭ ئۆز ئورنىدا تۇرالىشى، تۇرالماسلىقىدىن ئىبارەت جىددىي ۋەزىيەت ئالدىدىكى ئەڭ ئاخىرقى بىر قەدەم. ئىقتىساد كاساتلاشتى، ھۆكۈمەت گۇمران بولدى. كومپارتىيە گۇمران بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمما ھازىر كاساتچىلىق يېتىپ كەلدى. شاڭخەيلىشىشنىڭ تارىخىي دەۋرى يېتىپ كەلدى. بۇ يەردە شاڭخەيلىشىش دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە ئىكەن دېسىڭىز، بۇ 2-ئاينىڭ 6-كۈنىدىكى خەۋەر. شاڭخەيلىشىش دېگەننىڭ مەنىسى بىر جۈملە سۆز، چىرىكلىشىش. ئىككىنچىسى، ئىككىنچى مەنىسى بازار ئىگىلىكىنى رەت قىلىش، رەت قىلىش جۇڭگوچە سوتسىيالىزم، يەنى پىلانلىق ئىقتىساد ياكى ئۇ قاملاشمىغاندا جۇڭگولۇقنىڭ ئەجدادى قانداق ئىقتىساد شەكىللىرى بىلەن شۇغۇللىنىپ كەلگەن بولسا، يەنە شۇ دەۋرگە قايتىش، يەنى شۇ قالاق ئىشلەپچىقىرىش كۈچى ۋە ئىشلەپچىقىرىش ئۇسۇلى دەۋرىگە قايتىش. مۇمكىنمۇ؟ ساڭا ۋاقىتنى شۇنداق بەردىمۇ؟ كىم بەردى ساڭا بۇنداق ۋاقىتنى؟ ھە، نېمە دېيىشىڭ مۇمكىن؟ بۇنداق ۋاقىتنى ساڭا كىم بەردى؟ ھازىر بۇ ئوبزورنى يازغان كىشى جاڭ فېڭ دېگەن ئادەم ئىكەن. بۇ ئادەم ئەمدى بىرىنچى بولۇپ جاكارلىدىكى ھازىر كاساتلىشىش ياكى شاڭخەيلىشىش. كاساتلىشىش، ئىقتىسادنىڭ كاساتلىشىشى شاڭخەيگە يېتىپ كەلدى. شاڭخەيلىشىش ئاشۇ پۈتۈن مەملىكەتكە كېڭەيدى. چىرىكلىشىش. بۇ قانداق دەۋر، ۋەتەندىشىم؟ ھارپا. بىر ئۆزگىرىشنىڭ، بىر سىياسىي ئۆزگىرىش، سىياسىي تۈزۈم ئۆزگىرىشنىڭ ھارپا كۈنلىرىدە ياكى دەسلەپكى كۈنلىرىدە يۈز بېرىدىغان مۇقەررەر تارىخىي ھادىسىدۇر. ھازىر بۇنىڭغا چارىسىز. مەسىلەن، تۈنۈگۈنلەردە نېمە دېدۇق؟ پاي چەك بازىرىنى قۇتۇلدۇرىمەن دېدى، چارىسىز. مەغلۇپ بولدى دېدۇق. ئەمدى چارىسىز. بۇ يۈز بېرىش مۇمكىن بولغان ھادىسە. ئىقتىساد ساھەسىدە كاساتلىشىش، يۇقىرىقىدەك چىرىكلىشىش دېگەنلەر مۇمكىن بولىدىغان ھادىسە. لېكىن گەپ شۇ يەردىكى، ھازىر جۇڭگو خەلقى، مەيلى شاڭخەي خەلقى مۇشۇ ھادىسىنىڭ يۈز بېرىشىگە تەييارلىق قىلدىمۇ؟ يوق. تەييارلىقى يوق. چۈنكى بۇ ئىقتىساد كاساتلىشىدۇ دەيدىغان چۈشەنچە ھەممە ئادەمنىڭ خىيالىدا بولمايدۇ-دە، ۋەتەنداش. ئۇنى ئايرىم ئىقتىسادشۇناسلار تەتقىق قىلىدۇ، جەمئىيەت قانچىلىك قوبۇل قىلىدۇ، ئۇنىمۇ بىر گەپ دەڭە، ۋەتەنداش. يازغانلارنى ئوقۇيدىغان ئادەملەر، ئۇنى ھەزىم قىلىدىغان ئادەملەر قانچىلىك بولىدۇ؟ جەمئىيەت بۇنداق سەزگۈرلۈككە توشۇپ كەتكەن جەمئىيەت ئەمەس، ھەر قانداق جەمئىيەت. ئۇنىڭدا سەزگۈر ۋە سەزگۈرلۈك باسقۇچىدا تۇرۇپ تۇرغان بىر نەچچە ئادەم بولىدۇ، خالاس. ئۇلار جەمئىيەتكە ئاڭلىتالمايدۇ بۇنداق گەپلەرنى. مەسىلەن، بۈگۈن كاساتچىلىق كەلدى. جۇڭگو جەمئىيىتىدە بۇنىڭغا تەييارلىق بارمۇ؟ بۈگۈن كاساتچىلىق يېتىپ كەلدى. ھەتتا شاڭخەيدەك بىر ئىلغار بىر شەھەردە، تەرەققىي تاپقان بىر شەھەردە بۇنىڭغا تەييارلىق بارمۇ؟ قارىغاندا تەييارلىق يوق. ھازىر لى مۇياڭنىڭ بىر دەپتىرى ھازىر بۈگۈنكى ۋىدېئو فىلىمىدە شۇنداق نەرسە كۆرسىتىلدى. تەبىئىي ئاپەت بىلەن ھازىر جەمئىيەت ئاپىتى، يەنى پاي چەك بازىرى ئاپىتى، ئىقتىساد ئاپىتى، ئىشسىزلىق ئاپىتى، ئاچ قېلىش ئاپىتى دېۋەيلەپ كېلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ھازىر خۇنەن، خۇبېي، خېنەن ئۈچ ئۆلكىدە تەبىئىي ئاپەت، مەسىلەن، قار يېغىش. بۇنىڭ ئىچىدە خۇبېي ئۆلكىسىدە بىر كۆۋرۈكتە سۈرەتلىك كۆرسەتتى لى مۇياڭ ئەپەندى. قار يېغىۋاتىدۇ. قار تازىلايدىغان ماشىنا، تىراكتور ئىشلەۋاتىدۇ. قار يەنە يېغىۋاتىدۇ. ماشىنىلار يولدا توختاپ كەتكەن، ھەتتا پىيادە مېڭىۋاتقان ئادەملەر. مۇمكىن ئەمەسقۇ بۇ شىۋىرغان بۇ سوغۇقتا. 1 سائەت ئەمەس، 10 مىنۇتمۇ تەخىر قىلىپ تۇرالمايسەن، تەقدىرىڭ نېمە دېگەن سوئالنى كىم قويدى؟ ھېچكىم. تەبىئەتمۇ قويمايدۇ ئۇنى. تەبىئەت ئۆزى قىيناۋاتىدۇ. ھازىر دېمەك، شۇ خۇبېي كۆۋرۈكىدە جۇڭگو جەمئىيىتىنىڭ ئىقتىسادىي ئەھۋالى قانداق بولغان بولسا، تەبىئەتنىڭ ئەھۋالى شۇنداق بىر-بىرىگە گىرەلىشىپ كەتكەندەك. ئىقتىساد يوق. ھازىر بۇنىڭ لى مىياڭ نېمە دېدى؟ ئاچلىق يوق، ئاچارچىلىق، تەخىرسىزلىك. ھازىر جۇڭگو جەمئىيىتى يېتىپ كەلدى. مانا بۈگۈن بۇنىڭغا نېمە دېدى قوشۇپ جاڭ فېڭ؟ ھازىر شاڭخەي شەھىرى كاساتچىلىق يېتىپ كەلدى. يەنى گەپنىڭ ئوچۇقىنى ئېيتقاندا، گۇمران بولۇشنىڭ بىرىنچى قەدىمى تاشلاندى دېگەن گەپ. بىراق مۇشۇ يەردە يەنە ئادەمنىڭ ئەقلىدىن نېمە دەيمىز، بۇنى چۈشەنمەيمەن، ئەقلىمدىن ئۆتىدۇ، ئۆتمەيدۇ دېمەيمەن. بىر چۈشەنمەيدىغان بىر ئىش، ھازىر مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا قۇرۇلغان ئىقتىساد گۇرۇپپىسى ئۆتكەن يىلى يېلىن خانىم بېيجىڭنى زىيارەت قىلىپ قايتىپ كەلگەندىن كېيىن ئىقتىساد گۇرۇپپىسى قۇرۇلغان ئىدى. ھازىر بۇ ئىقتىساد گۇرۇپپىسى تۈنۈگۈن بېيجىڭدا يىغىن ئاچتى، ۋەتەنداش. مەن بۇنى چۈشىنەلمىدىم. مۇشۇنداق پەيتتە ھازىر پۈتۈن دۇنيا ئىقتىساد گۇمران بولىدۇ، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇشى كېرەك دېگەن ئوبزورچىلارنىڭ سۆزى شۇ يەرگە يېتىپ كەلگەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىللەر ئەۋەتىپ بېيجىڭگە ئىقتىساد توغرىسىدا يىغىن ئېچىشىنى مەن چۈشىنەلمىدىم، ۋەتەندىشىم. مەن بۇ توغرىدا سىزگە بىر نەرسە دېيەلمەيمەن، ۋەتەنداش. لېكىن مۇشۇ گەپنىڭ ئاخىرىدا نېمە دەڭ ئەمدى ھازىر؟ مۇشۇ گەپنىڭ ئاخىرىدا نېمە دېسىڭىز، ۋەتەندىشىم؟ ئاخىرىدا بۇ كاساتچىلىق نېمىگە ئېلىپ باردى؟ مەسىلەن، جاڭ فېڭ شۇنداق مىسال ئاپتۇ. ئەينى چاغدا 1929-يىللاردا پۈتۈن دۇنيادا يۈز بەرگەن كاساتچىلىق، ئىقتىسادىي كاساتچىلىق ئاخىرى ياپونىيەنىڭ ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنى باشلىشىغا سەۋەب بولغان ئىدى، دەيدۇ. 31، 33-يىل، 31-يىللاردا، 29-يىلى يۈز بەرگەن كاساتچىلىق ياپونىيەنىڭ ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنى باشلىشىغا سەۋەب بولغان، تۈرتكە بولغان ئىدى، دېدى. بۈگۈنكى كاساتچىلىق نېمە بولۇشى كېرەك؟ ئاخىرىدا خۇلاسە چىقارماپتۇ. جۇڭگودا يۈز بېرىۋاتقان بۈگۈنكى كاساتچىلىق دۇنياغا كېڭىيىشى مۇمكىنمۇ؟ لېكىن جاڭ فېڭ يەنە نېمە دەپتۇ؟ ھازىر دۇنيانىڭ ئىقتىسادىي پاي چەك بازىرى گۈللەپ ياشناۋاتقان دەۋردە جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى بىر-بىرىگە سېلىشتۇرما بولۇپ قالدى، دەيدۇ. ياپونىيە فاشىزمنىڭ تىرىلىشى ياكى مىلىتارىزم يولىغا ئوكيان ئۇرۇشىنى، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنى باشلاشقا سەۋەب بولغان شۇ 30-يىلى، 20-ئەسىرنىڭ 30-يىللىرىدىكى كاساتچىلىق. بۈگۈن بۇ كاساتچىلىق شاڭخەيگە يېتىپ كەلدى، دەيدۇ. مۇشۇنىڭغا سېلىشتۇرۇپ ئېيتقان ۋاقىتتا، ۋەتەندىشىم، بۈگۈن يەنە نېمە دەيمىز؟ مەسىلەن، تور بەتتىكى ئوبزورچىلار، بۇنىڭ ئىچىدە ئەڭ ئاساسلىقى مەن مېڭ جۈجۈڭنى سىلەرگە پروفېسسور تەيۋەنلىك كۆپ قېتىم مىسالغا ئالدىم. بۇ ئادەم توختىماي بىر ئىشتىن گۇمان قىلىۋاتىدۇ. بۇ ئىشنىڭ نەتىجىسى نېمە بولىدىغانلىقىنى تەھلىل قىلىۋاتىدۇ. لېكىن ئوچۇق بىر گەپ يوق. مانا قاراپ تۇرۇڭ، ھەم داۋاملىق ئاڭلايمىز بۇنى. ئېكراندا، مەسىلەن، جۇڭگو پاي چەك بازىرى يول بويلاپ ئېچىنىشلىق، ئېچىنىشلىق، ئېچىنىشلىق. يەنە ئېچىنىشلىق گۇمران بولدى. ئاشۇنداق ئىشلىتىپتۇ، سەن، سەن، سەن دەپ. ماۋزۇسى ئەمدى بۇنىڭ شى جىنپىڭ مەخسۇس، يەنى نېمە؟ خې جىن. شې جىنخې. ھە، كەچۈرۈڭلار، پروفېسسور شې جىنخېنى مەخسۇس زىيارەت. تەيۋەن بوغۇزىدا كىرىزىس تۆت تەرەپتىن كۆتۈرۈلدى. پۇلغا قارايدىغان يىللار. ئەسلى قائىدە بويىچە ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا مەيلى ئىقتىساد مۇناسىۋەت، مەيلى ھېلىقى توقۇنۇشتىن ساقلىنىش، زىددىيەتتىن ساقلىنىش توغرىسىدىكى سۆھبەت ۋە سىياسەتلەر ئوتتۇرىغا چىقىپ بولغان ۋاقىتتا، يەنە تەيۋەن بوغۇزى كىرىزىس، تەيۋەن بوغۇزى كىرىزىس تۆت تەرەپتىن كۆتۈرۈلدى دېگەن تەسۋىرىي جۈملىنىڭ ئوتتۇرىغا چىقىشى بۇ. ئەمدى ھازىرقى ۋەزىيەتتە ئاددىي گەپ ئەمەس، ۋەتەندىشىم. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى زاپاس پۇل كومىتېتى باشلىقى پاۋېل ئەپەندى جۇڭگو ئىقتىسادىدا ھازىر كىرىزىس كۆرۈلدى، يەنى جۇڭگو ئىقتىسادى كىرىزىسقا كىرىپ قالدى دەپ ئېلان قىپتۇ. بۇنى كىم دېدى سىزگە دېسىڭىز، سۇ شاۋخې. بۈگۈن سۇ شاۋخېنىڭ تور بېتىدە شۇنداق تۇر، تېخى ماقالە كەلمىدى، پۈتۈن بىر ماقالە سۈپىتىدە. ئاندىن كېيىن يەنە بىر نېمە ھازىر؟ جاڭ لىننىڭ نەزىرىدە نېمە دەيدۇ دېسەڭ، جۇڭگو بىلەن تەيۋەن ئاستا-ئاستا يىراقلىشىشقا باشلىدى. ئاۋۋالقى بېرىش كېلىشلەر ئاددىيلاپ قالدى. مەسىلەن، سودا جەھەتتىن جۇڭگو قىستاپ قويدى. مەسىلەن، تەيۋەنمۇ ھەم جۇڭگوغا مەبلەغ سېلىشتىن توختاپ قالغاندەك. مەسىلەن، بۈگۈنكى خەۋەردە تەيۋەنگە ساياھەتچىلەرنى ئەۋەتىش، مەيلى ئوقۇغۇچى بۇ دېگەنلەرنى تەيۋەن چەكلەپ قويدى. بەلكى جياڭلىن شۇنىڭغا قارىتىپ ئېيتقاندا، نېمىلا بولسا تەيۋەن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى باردى كەلدى مۇناسىۋەتلەر يىراقلاشتى. مەسىلەن، سودىغا ئائىت باردى كەلدى مۇناسىۋەتلەر يىراقلاشتى، ئايرىلىشقا باشلىدى دەيدۇ. ئاندىن يەنە بىر خەۋەردە، جۇڭگو كومپارتىيەسى قارا نىيىتىدىن ھەرگىز يانمايدۇ. پۇرسەت كۈتۈۋاتىدۇ. تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ. ئامېرىكىدا سايلام كۆپ چېكەت. مېڭ جۈجىڭ. ھازىر مېڭ جۈجىڭ دېدۇققۇ. مانا سىياسەت، ئىقتىساد ئالدىنقى سەپى 2-ئاينىڭ 7-كۈنى. بۇنى بۈگۈنكى گېپىدە ھازىر مېڭ جۈجىڭ، پروفېسسور مېڭ جۈجىڭ ھۆكۈم قىلىپلا ئېيتتى، قارا نىيەتتىن كومپارتىيە يانمايدۇ. تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ، پۇرسەت كۈتۈۋاتىدۇ. بىز تۈنۈگۈن نېمە دېگەنتۇق، ۋەتەندىشىم؟ ھازىر ئامېرىكىدىكى سايلامدىن ئەنسىرەۋاتىدۇ، يەنى چۆچۈۋاتىدۇ جۇڭگو كومپارتىيەسى. ئەمدى تاسادىپىي بىر ئۆزگىرىش يۈز بېرىشى مۇمكىن، مۇشۇ مۇمكىنلىك ئىچىدە ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئايروپىلانى، پاراخوتلىرى ھازىر تەيۋەن ئەتراپىدىن كەتمەيلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ جىددىيلىكنى ھەم ئامېرىكا قوشما شتاتلىرى بىلىپ تۇرۇۋاتقان، مەسىلەن، ئۈچ دانە ئاۋۇئاماتكا ھازىر ئاسىيادا، ئۇلۇغ ئوكيان رايونىدا ياپونىيە ۋە فىلىپپىن ئەتراپىدىكى رايونلاردا ئۇلارنىڭ قايتىپ كەلگەنلىكى توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق، چېكىنگەنلىكى توغرىسىدا. ھازىر ئەمدى مېڭ جۈجۈڭنىڭ سۆزى بىلەن خۇلاسىلىساق، باشتىكى پىكىر بىلەن خۇلاسىلىساق، شىڭخې، نېمە، خې شىجىننىڭ سۆزى بىلەن خۇلاسىلىساق، ھازىر تەيۋەن بوغۇزىنىڭ ئەھۋالى، بوغۇز ئەتراپىدا تۆت تەرەپتە كىرىزىس. تۆت تەرەپتە كىرىزىس دېگەن سۆز ئەمەس، تەرەپ-تەرەپتە كىرىزىس. مۇشۇ ئەھۋالدا تۇرۇپتۇ. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىكى ئىككى ئالاھىدىلىك، بىرى سەئۇدى ئەرەبىستاننىڭ ئىسرائىلىيە بىلەن بولغان مۇناسىۋىتى، ئىككىنچىسى ھازىر جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى، مەسىلەن، ئىقتىسادىي كاساتچىلىقنىڭ يېتىپ كەلگەنلىكى، دەل شۇنداق ۋاقىتتا جاڭ فېڭنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى بويىچە، 1931-يىلى ياپونىيە ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىنى قوزغىدى، ئۇنىڭ كەينىدىكىسى شۇ يىللاردىكى دۇنياۋى كىرىزىس. كاساتچىلىق. بۈگۈن بۇ كاساتچىلىق جۇڭگوغا كەلدى، شاڭخەيگە كەلدى. بۇنىڭ ئاقىۋىتى نېمە؟ سېلىشتۇرما. سېلىشتۇرۇشتىن چىقىدىغان ھۆكۈم ۋە خۇلاسە نېمە؟ ھە، بۇنى سىز بىلەن بىز ئاڭلىغۇچى ئادەملەر، ھە، مۇشۇنداق ئىشكەن دەيمىز، ۋەتەنداش.